پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما بجاں۔ القصہ۔ نی ہمشی شما براتانی دوشی ما کجا رستگتیں؟ او، میں سگریٹ بند۔ خیر۔ القصہ واجہ۔ القصہ اوشی آ شپی واجہ داں صوبا در برابر آ پردہ، عکس، تصویر کہ دیماتی شرابی وارت نوشتی و عاشقانہ شعری وانت و گریتی، گریتی گوشتی، العشق الفراق، اے عشق اے جدائی، اے عشق اے جدائی، اے عشق اے جدائی گوشتی۔ تا اے کہ روچ چہ خزانہ ءَ اللہ تعالی ءَ چہ وتی بالی بوت کنت و بال جنان، بال جنان ءَ واجہ ڈنا در اتک، چہ وتی پردہ ءِ پشتا کہ ٹپتگ ءَ اللہ ءَ آئی بال دات و ہمشن بالی کت و دنیای چہ وتی نورا، زرفشانیں نورا چہ جواہراں، وتی نورانیاں چہ تمام عالم دنیای روشن و روشنا کت۔ پدا صاحب کتاب ادا شعرے گوشی واجہاں، گوشی، صبح دم کہ آفتاب نورانی، برگرفت این حجاب ظلمانی، گلوی آهرمن ز هم بدرید قوت بازوی سلیمانی۔ داں درآیگا روچیگا خواجہ نعمان و کاردان وزیر و امیراں بہ عادت ہر روچ بہ بارگاہا دربارا مجلسا پادشاہی رپتنت۔ ہر یکے بہ جای وت آرام و قرار گپتنت، وتی جاگہ نشتنت و وتی بہ وت جاگہ نشتاں۔ خواجہ نعمان ہرچے منتظر بوت، نظری کت، اے دیم آ دیم چمی ترینتاں، دیتی کہ امیر ارسلان نیاتک۔ چہ آئی آیگ وقتا باز وقت گوستہ۔ دلی پہ آئی واسطہ ناراحت بیت و پریشان بیت۔ پریشانی توکا کپت کہ آیا اتفاقے کپتہ، چے بیتہ کہ ارسلان ہمیشہ مہلہ اتکہ و نی گاریں۔ کہ امیر ارسلان اے اندازہ ہچبر دیری نہ کتہ۔ کاردان وزیرا گوشت، من کلیسای توکا زی ہم پادشاہ احوال طبیعتی شر نبیتہ، رنگ طبیعی وتی نبیتہ۔ خواجہ نعمانا گوشت، البتہ تئی ہبر درستیں، بلے خدای نخواستہ اتفاقے کپتہ کہ نیاتکہ۔ کاردان وزیرا جواب دات، آصف جاہی شمئے واسطہ ہچ اشکالی مشکلی نیستیں۔ تونے بہ حرم آئی بروئے و آئی شما معتمد و امینے، یعنی آئی پت جاگہے۔ بروئے ماں حرما بگندے چہ اتفاقے کپتہ۔ خواجہ نعمان چہ جاگہ پاد ات بہ طرف عمارت و عمارت خلوت، واجہ عمارت سبکاں تنہائی و آرام گرگ جاگہ نیمگا لوگا روان بیت، حرکتی کت۔ وقتے در دلیزی حرم کہ ہما پلہ سرکپاں ایر کپاں، ہما جاگہ پولا کہ رسیت، ہمیں پولا پلہ سرکپی برزا برو۔ دلیز بہ نظر ما ہمیں سرکپگ ایر کپگ جاگہ گوشی کہ اودا کہ رسیت، ہمیں دلیز کرا، ہمیں پلین کرا رسیت کہ بروتیں۔ دیتی خواجہ سعید و بازیں چہ خواجہ سرایاناں دیتنتی کہ نشتگاں۔ ہمے خواجہ سرایاں ہما ناتوراں، لوگئے مسئولاں۔ و ماں مئے نوشگا مشغول انت و ہبر کنگا انت وتا۔ وقتے خواجہ نعمان ء دیت، تمام چہ جاگہ ء پاد اتکاں، در برابر خواجہ نعمان ء احترام کو، تعظیم کو۔ خواجہ نعمان ء گوشت، آگا باشی پادشاہ ما کجا ایں؟ آگا باشی وت منا ہمے کارگر و چے کہ ہستاں، ہمے عمارت ء مسئول مستریں سرکارگریں۔ پادشاہ ما کجا ایں؟ زانو ہنو چہ انگت چہ وابا پاد نیاتکہ۔ خواجہ سعیدا ہبر کو گوشتی، واجہ زیکیں اسرا کہ پادشاہ بہ حرم آتکہ رنگ و رو آئی حالت تغییر کتہ بیتہ، شریں حالی توکا نبیتہ۔ وقتے کہ تالار توکا اتکہ و کنیزاں ہرچے مولداں ہرچے شوخی کتہ، مذاق کتہ گوں آئیا و آئی اوقات تلخ بیتہ و شرابی لوٹتہ، چند جام شرابی نوشتگ و منی گوشتہ، لوٹتہ گوشتی، آ تصویرے کہ در کلیسای من بہ تو داتہ کجا انت؟ من ہم عرض کتہ کہ حاضریں۔ تصویری چہ من گپتہ، کمکے چارتگی و شامے ہم شریں نہ وارتگی، شری سرا یک کمکے وارتگی و منا و کنیزاں تمامانی مرخص کتن، گوشتی شما بروئے، مارا چہ حرما ڈنئی کتہ، در قصرے دروگتہ بہ وتی بستگاں۔ تک و تنہا ماں قصر توکا مانتہ۔ مرچی ہم چہ صبح تا صبح بگر دہن انگت تک ڈنا نیاتکہ۔ ما ہم ہچ کس جرأت کت نکنیں کہ نکنیں برویں بگندیں چے بیتہ۔ خواجہ نعمان کمکے فکر کت و رپت داں قصر چیرا، لوگ محل چیرا رپت۔ قدمی ماں سیڑیاں ایر کت، برزا رپت، دیتی درستیں دروازگ بستگاں، بغیر چہ یک درے کہ بستہ نہ انت۔ نہ بستہ، یک درے یک کرا بیتہ ندیتگی۔ چہ آ درا داخل توکا رپت، دیتی امیر ارسلانا ہما پردہ تصویر پچ کتگ و میز سرا ایر کتہ، سری ڈنہ انت و زلف و میدی چو مثل خرمن ء، چو مثل جوہان ء مشک پیما چار طرف آئی ء رتکگاں۔ جام شراب ہم، گلاسے جام شراب ہم من دستہ انتی، چو مثل توپان پیما، چو مثل ہور بہارانی پیما ارس چہ آئی چمانی کوسگاں چہ سرا زیریں لنٹانی سرا چہ رچگیں و گوشگیں، شعر وانگیں، ابیات عاشقانہ وانگیں، گوشگیں، اے یار عزیز و اے دلدار خونریز، تغافل تا کی؟ مرا ببین کہ در فراقت به چه روزم، به چه روز نشسته‌ام۔ گوشی، اے منی یار دوستیں، اے منی دلدار کہ منی چم تو پر خون کتگاں، داں کدیگا منا تو بگند کہ تئی تنہائیا بہ چہ روچے من نشتگوں۔ با فراقت تا فتادم اتفاقی، جان من آمد به لب از اشتیاق۔ گوشی گوں تنہائیا کہ کپتوں اتفاقی ناگہانی، جان منی چہ بدنا در اتک، بہ لنٹاں اتک، چہ بازیں، یعنی شعر و ابیات وانگا اشتیاق، یعنی بازیں عشقا تئیگا، عشقا تئیگا من ہنچو کتگ۔ گوشی در فراقت طاقت من گشته طاق، هر زمان گویم به آهنگ عراق. الفراق، الفراق، الفراق۔ گوشی در تنہائیا من جدائیا طاقت، دگہ گیشتر من طاقت نداروں۔ طاقت منی بیتہ طاق، یعنی تنہا اوں من۔ ہرچ زمانے گوشوں بہ شعر آہنگ تنہائی و جدائی، الفراق یعنی جدائی، الفراق جدائی، الفراق جدائی و تنہائی من گریوگا اوں و زار جنگا اوں۔ شی قربان ببوں من تئی سرا، تئی بلا تمام پہ منی جانا بکپاتاں، تو راز و خوشحال باتئے۔ خوشیان توکا جان شوداتئے۔ ما در خلوت به روی غیر بستیم، ما در خلوت به روی غیر بستیم، از همه باز آمدیم با تو نشستیم۔ گوشی ما دروازگ خلوت بہ ایدگرانی سرا دروازہ بہ وتیں بند کتہ، چہ درستیں مردمان چہ وترا جدا و تنہائیں کتہ، گوں تو نشتگیں۔ آنچه نه پیوند دوست بود بریدیم و آنچه نه پیمان یار بود شکستیم۔ گوشی آ چه کہ پیوند، پیوند ہمیں ملگا گوشن کہ یک آدگرا ملاقات کنن، چہ ملاقات کنگا وتی مجلس ء وتی دیوان ء مردمان چہ زانے جدا بیتیں، چہ دوستاں ما برت، جدائی اختیار کو۔ آ چہ پیمان کہ پدا پیوند، مثلاً دوست و مردمانی کہ ما ہستیں وتارا چہ پروشتہ وتارا، یار بود شکستیں، پروشتیں چہ آں وتارا جدائیں کت۔ ای بت صاحب دلان مشاهده بنمایی، تا تو ببینم خویشتن نپرستیم۔ اے بت گوشی صاحب دلانی، صاحب دلان مشاهده بکن، بچارے تا تو بگندے، تا ترا بگندوں یا چہ وتارا چہ جست بکنوں۔ شی ای نازنین فراقت آتشی بر جانم افروخت که تا روز قیامت بایدم سوخت۔ شی اے نازنین، چہ تئی جدائی ء آسے منی جانا روک کت، روشن بی، در روچ قیامت ء باید من بسچوں ہمے آس توکا۔ چے بکنوں کہ نہ دسترسی منا گوں تو ہستیں و نہ تو چہ حالا منیگا ہبرے دارے، معلوماتی ہستیں۔ آس پہ منی دلا، آس پہ دلا خواجہ نعمانگا کپت، دیما رپت، دست ادب بہ سینہ ایر کت و تعظیمی کت۔ چم ارسلانے کہ بہ خواجہ نعمان کپت، دست پاچہ بیت، زیت پردہ تصویری جم کت، کلاہی بہ وت سرا ایر کت و صندلی سرا شری سرا نشت و گوشتی، اے پدر جان، موضوع چی انت و پرچی آتکگئے؟ خواجہ نعمان ء گوشت، قربان ببوں من، پرچی مرچی بہ بارگاہ تشریف نیارتگئے، نیاتکگئے؟ امیر ارسلان ء کندت و گوشتی، زی من کلیسایا منی احوال، حال شر نبیتہ، بہ ہمی وارتہ، سرا منیگا درد کتہ، انگار کہ گوشگا من تپ کتہ۔ بہ اے علتا زانے بارگاہ ء نیاتکگوں من۔ خواجہ نعمان نظر کو دیتی ہر یکے چہ آئی چمان چہ، چہ بازیں گریوگا یک زرعے زانے گوشگاں گوات گپتگاں۔ رنگ آئی چون گل پیما زرد بیتہ۔ از بس کہ گریتگی، چمانی ہم چو دو کاسہ خون، پر خون بیتگاں۔ چہ جاگہ ء وشی پاد اتک، وتی عمامہ چہ سرا چہ چست کو، خواجہ نعمان ء زہمی در کو، بہ دست ارسلانی دات و گوشتی، فرزند، ترا بہ خدای 18,000 عالم قسم دوں، بہ وتی پت سرئے ترا ملک شاہ ہم ترا قسم دوں۔ بگوش، بگندوں، بہ چی اے اندازہ تو گریتہ و اے تمام اشعار عاشقانہ تو من وانگئے؟ اے چی مقصد تی؟ اے چی اگہ تی گریوگ مقصد چی ایں؟ بہ کئی واسطہ تو عاشقانہ شعر ما وانگئے؟ تو کئی عاشق بیتگئے؟ یا اے کہ منی گردنا بجن گوں اے زہما بہ جلال خدا، یا باید راست منا بوشے یا منا بکش۔ امیر ارسلان ہرچے کت بہ نحوے کہ عشق ء وتیگا پنہان بکن، چیری بدن، خواجہ نعمان اصرار کت، باز منت کت و تا اے کہ بغض امیر ارسلان دل ء ترکت و دستی دور دا، ہر دوئیں دستاں دامنی خواجہ نعمان گپت، بہ اندازہ گریتی کہ چہ ہوشا رپت، بے ہوش بیت۔ خواجہ نعمان ءَ سر پہ وتی دامن ءَ گپت و گلاب بائی دیما جت، گلاب گلابی جت، عرق گلاب۔ بازو آئی کمکے مشت انتی، لتا مشت انتی و مالت انتی، مالشت کتن تا کم کم بہ ہوشا اتک۔ خواجہ نعمان ءَ گوشت، جان فرزند، اے منی جان، جان جگر چک، پرچے اے اندازہ تو بے تابی کنگے؟ تئی درد چی ایں؟ وتی دردا منا بگوش، شاید بتونوں آئیا علاج بکنوں۔ امیر ارسلان ءَ گوشت، اے پدر، دردا منیگا ہچ علاج پذیریں نیست، ہچ علاجی نیست۔ منا ہنچیں یا دردے دل توکا ہستیں، اگہ بوشوں زبان و سوچی، و اگر آ دردا چیر بدوں، ترسوں کہ مغز ہڈانی سوچاں، ہڈانی مغز سوچنتیں، پودر بیاں۔ ترسوں کہ کواکب، منجم کواکب، منی ستارہ بخت منی چہ برجا چہ ڈنا اتکگ کپتہ کہ منی طالع ترسوں کہ آہ و آسمان بوسی، چہ منی بدیں طالع چہ من ترساں، منی آہا چہ آسمان بوسی۔ واجہ شعرا وانوں من ترجمہ وکو، بلے امیر ارسلان و پدر، درد من علاج پذیر نیست، مرا دردی است اندر دل، اگر گویم زبان سوزد، وگر پنهان کنم ترسم که مغز استخوان سوزد. منجم کوکب بخت مرا از برج بیرون کن، که من کم طالعم ترسم ز آهم آسمان سوزد. گوشی، اے خواجہ نعمان، دردے منی دلا ہستیں کہ اگر پیش چہ آپاں چمیگاں کہ دراتکگاں، دردی است در دلم اگر از پیش آب چشم بردارم، آستین برود تا به دامنم. گوشی، اے پدر جان، بزان کہ من عاشقے ہستوں، درد عشق ءَ منا بہ اے روچا دور داتہ۔ خواجہ نعمان ءَ گوشت، قربان بباں من تئی، من زانوں تو عاشقی ئے، بگوش بگندوں کئی عاشق ئے؟ اگر لبا وتی لنٹا تو تکان بدئے، بسرینی ئے، 1000 نفر چہ دختراں ملوک منت ءَ تئیگا دارن کہ ترا وتی زامات بکناں۔ امیر ارسلان ءَ گوشت، محبت آمد و زد حلقه بر در جانم، درش گشودم و شد تا به حشر مهمانم. امیر ارسلان ءَ گوشت، گوشی، محبت دوستی اتک جتی ننگر پہ منی دل و جانا، و در کہ من وتی دل ءَ پچ کو تا بہ حشر میدان بیت منی مہمان منی دل ءَ۔ واجہ شما ہمشی گوش دارے کہ کم کہ شما دل وش بی۔ من ہم دنا ودی یک توار بند دگہ گڑا شما واسطہ دنو۔ سلامت باتی۔ اللہ شما سلامت کن۔ اللہ مہر چو شما واب مکپے، دنا ودی شما کم کہ بنندینا سرگرم ببے۔ سلامت باتے، اللہ مہر، اللہ حافظ۔ چاروں 18 دقت، ہما بگر 19 دقتیں واجہ۔ سلامت باتے، اللہ مہر، اللہ حافظ۔